انوں وتی رہدیوکئے کرا رئواں، بلہ چہ شما ہچ کس جست نکنت کہ کجا رئوئے؟ شمئے دل چہ گما پر بوت، چیا کہ من اے ہبر گوں شما گوشتنت۔ بلہ راستینا گوشاں کہ منی رئوگ پہ شما شرتر انت، چیا کہ اگن مرواں، شمئے پشت و پناہ شمئے نیاما نئیت، بلہ من رئواں و آییا پہ شما روان کناں۔ وہدے آ کئیت، جہانا گناہ و پہریزکاری و عدل و حکمئے بارئوا سہیگ و مئیاریگ کنت۔ گناہا پیش داریت، چیا کہ منی سرا ایمانش نیاورت۔ پہریزکاریا پدر کنت، چیا کہ من پتئے کرا رئواں و شما دگہ برے منا نگندێت۔ عدل و حکما پجارینیت، چیا کہ اے جہانئے نالائکیں سردار شیطان مئیاریگ کنگ بوتگ۔ بازیں چیزے ہست کہ بایدیں گوں شما بگوشاں، بلہ شمارا اے وہدی آیانی اشکنگئے واک و توان نیست۔ آ کہ راستیئے روح انت کئیت، آ شمارا پہ سرجمیں راستیا رہدربریا کنت، پرچا کہ وتسر چیزے نگوشیت، تہنا چہ ہما چیزاں ہبر کنت کہ اشکنت و شمارا چہ دیما آؤکیں چیزاں سرپد کنت۔ آ منی شان و شوکتا پدر کنت، چیا کہ ہر ہال و ہبرے کہ چہ من گیپت، شمارا سہیگ کنت۔ ہرچی کہ منی پتا ہست، منیگ انت۔ پمیشکا گوشتوں کہ پاکیں روح چہ من گیپت و شمارا سہیگ کنت۔ گم و شادہی۔ کمے وہدیا رند منا نگندێت، بلہ پدا کمکے رندترا منا گندێت۔ گڑا چہ مریداں لہتێنا گوں یکدگرا گوشت، چیا گوشیت، کمے وہدیا رند منا نگندێت، بلہ پدا کمکے رندترا منا گندێت؟ یا اے ہبر کہ آ گوشیت، پتئے کرا رئواں، آییئے مکسد چی انت؟ آ وت ماں وت گوشگا اتاں، اے گونڈیں وہد کہ آییئے بارئوا ہبر کنت، چی انت؟ ما نزانیں چی گوشی۔ ایسایا زانت کہ اے بارئوا چہ من جست کنگ لوٹنت، گڑا گوشتی، شما منی ہمے ہبرئے بارئوا گوں یکدومیا جست و پرسا ات کہ من شمارا گوشت، کمے وہدیا رند دگہ برے منا نگندێت، بلہ پدا کمکے رندترا منا گندێت۔ شمئے گپ و تران ہمے بارئوا ات؟ باور کنێت و بزانێت کہ شما ارس ریچێت و یک گم و اندوہیا کپێت، بلہ جہان شادہیا کنت۔ شما گمناک و پرسیگ بێت، بلہ شمئے اے گم پہ شادمانیا بدل بیت۔ یک جنینے وتی چلگیئے وہدا درد کشیت، بلہ انچش کہ ننک پیدا بیت، وتی دردانا شموشیت، پمشکا کہ نوکیں انسانے پیدا بوتگ۔ شما ہم انوں ہمے ڈئولا گمناک ات، بلہ شمارا پدا گنداں۔ آ وہدی شادمان بێت و شمئے وشیاں ہچ کس پچ گپت نکنت۔ آ روچا دگہ چیزے چہ من جست نکنێت۔ باور کنێت، ہرچی پہ منی ناما چہ پتا بلوٹێت، شمارا دنت۔ تاں اے وہدی شما چیزے پہ منی ناما نلوٹتگ، بلوٹێت تاں شمارا برسیت و شمئے شادمانی سرجم و سرریچ ببیت۔ جہانئے سرا بالادستی۔ تاں اے وہدی من گوں شما پہ راز و رمز ہبر کرتگ، بلہ وہدے کئیت کہ دگہ پہ راز و رمز ہبر نکناں، تچک و پدر پتئے بارئوا گوں شما ہبر کناں۔ وہدے آ روچ کئیت، شما منی ناما گرێت و چہ ہدایا لوٹێت و من نگوشاں کہ پہ شما چہ پتا لوٹاں۔ پت وت شمارا دوست داریت، چیا کہ منو دوست داشتگ و منتگو کہ من چہ ہدائے نیمگا آتکگاں۔ من چہ پتئے کرا آتکگ و اے جہانا سر بوتگاں۔ انوں اے جہانا یلہ کناں و پتئے گورا رواں۔ مریداں گوں آییا گوشت، نوں روشن و پکا بے راز و رمز ہبر کنگا ائے۔ نوں دلجم ایں کہ تو سجہیں چیزانا زانئے و ترا ہچ زلورت نہ ایں کسے چہ تو جستے بکن۔ پمشکا مارا باور ایں تو چہ ہدائے نیمگا آتکگئے۔ ایسایا پسئو دات، نوں شمارا باور ایں، بچارێت، یک وہد و ساہتے کئیت و آ وہد چہ ہمے انوں بنگیج بوتگ۔ شما سجہیں شنگ و شانگ بێت و ہرکس وتی راہا روت۔ منا تہنا و ایوک یلہ دئیێت، بلہ انگت تہنا نہ آں، چیا کہ منی پت گوں من گون ایں۔ اے چیزوں شمارا گوشتنت کہ گوں من ہور بئیگا شمارا سہل و آسودگی برسیت۔ جہانا شمارا درد و رنج رسیت، بلے مترسیت و دلیر ببیت، چیا کہ من اے جہانئے سرا سوبین بوتاں۔